تبارکن سورۃ فاتحہ بسم اللہ الرحمن الرحیم مالک یوم الدین یوک نعبد و یوک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین اللهم صل علی محمد و آل محمد یا قمر بنی هاشم یا خورشید العباس علیہ الصلاۃ والسلام تیرے نام دی آس اللهم صل علی محمد و آل محمد باواز بلند صلوات پڑھیو پھر بھی درود پڑھو پاکاں دی پاک ذات تے نعرہ تکبیر انجنے جی میں خالق دنا بلند ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علی ولی نعرہ حیدری علی ولی حسینیت یزیزیت اہل بیت دے دشمن تلانت بے شمار باواز بلند صلوات پڑھی ہو کوئی زیادہ تکلیف نہیں دیونی پانچ منٹ دی حاضری دس دی بیدار ہو کے سن سو حسین دا پتر رنگ لے سی چا ایک ہاتھ چھوڑ کے باواز بلند صلوات پڑھے ہو پاتا اہلی والا کسی در کا سوالی ہو نہیں سکتا اہلی والا کسی در کا سوالی ہو نہیں سکتا جسے بخشے خدا کا من وہ خالی ہو نہیں سکتا جسے کر دو پیا عارف جو بھی منکر علی کا ہے وہ حلالی ہو نہیں سکتا جے تا فکرہ پسند آوے تو میں دے حق کی دعا کٹائے جے تا فکرہ پسند آوے تو میں دے حق کی دعا کٹائے نماز کعبے تو ڈھیر پا کے اینگال دی انتہا کٹھائے زوار شہرے کوئی مولوی نہیں زوار شہرے کوئی مولوی نہیں زوار شہرے کوئی مولوی نہیں اوے عرض میڈی نمازیاں کو علی نو کعبے دے وچو کڈھو نماز وچو ولا کڈھا چاچے اور دی آمد تے ایک سلوات پڑھیو پاکا نکال اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات دیوانہ اسے کہتے ہیں جو ہوش میں نہ ہو دیوانے کبھی کسی گھر کی وکالت نہیں کرتے جاؤں میرے بالول کو پاگل نہ کہو پاگل کبھی جنت کی تجارت نہیں کرتے جیو پہ جیو جیو جوانی مانا جی جیو جیو میں کوئی تھکدا پیا دیوانہ اسے کہتے ہیں جو ہوش میں نہ ہو دیوانے کبھی کسی گھر کی وکالت نہیں کرتے جاؤں میرے بالول کو پاگل نہ کہو پاگل کبھی جنت کی تجارت نہیں کرتے ایک دا ایک شیر قصیدے دا اس دے بعد ایک دا ایک شیر تے ایک بانتے طالب دعا ایک قصیدے علی سلوات پڑھو تے جناب نو ایک شیر قصیدے دا اے بابا جڑے ساڈے پترے رہنا انہیں ایک نعت پڑھیے جشن سونے دے منائیے تے کمی رہندی نہیں ایویں نا تے جیڑا قصیدہ اساں پڑھیا ہے اساں کی آکھیا ہے ایک سلوات پڑھو تے جناب نو ایک شعر سنا
ذکر شبیر کرائے تے کمی رہندے نہیں ذکر شبیر کرائے تے کمی رہندے نہیں ذکر شبیر کرا یہ تے کمی رہندے نہیں ذکر شبیر کرائے تے کمی رہندے نہیں علم غازی دا اٹھائے تے کمی رہندے نہیں نعرہ حیدر کی نام بھراواں بارہ ربیع الاول منایا چاچا ممتاز توجہ کرے سے کنا ستارا منایا دوویں گھر ٹھیک استاد اوری فرمائندے آئن ازل تو پنجاں دا فرق لگایا جنا بارہ منایا او وی سر چاویں جنا ستارا منایا او وی چاویں کنا گھوڑے دی شبیہ بنائی انہاں ساڈا راہ سیدھا کر چھوڑے کنا ڈاچی دی شبیہ بنائی اساں سرکار امام حسین دی شبیہ بنائی سانوں نہ چنا پلے ایک شاعر درو موجود جیڑی گل اس کیتی ہے ایک صلوات پڑھو جناب نو شعر سنا او پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی ہے پاک شبیر دے گھوڑے تو رہی لڑائی ہے اج مسلمان نو اس گل دی سمجھ آئی ہے گھوڑا اس گھر دا سجائے تے کمی رہندی نہیں نعرہ حیدری جھکوان پنجاں دے در تے رہے میں زندگی بنیا نہیں بٹی مرحوم دا ایک شعر قصیدے دا پڑھنے تے طالب دعا جھکوان پنجاں دے در تے رہے میں زندگی بنیا نہیں جھکوان پنجاں دے در تے رہے میں زندگی بنیا نہیں ہی آیا خیر مرنا سہتے کوئی وسا نہیں دے دھاوی دے لوٹی پائے گئی بی بی ستر قدم تے دے تھی رائے گئی جدا وسدے آئے تا بابا جاگ تو سونے جدا اجڑے ان بھین دی چادر نائی بھیرا دا کفن آئی دو کے کیڑی گل کریں دی آنکھے آن دی امڑی سونوے ویر لکھینا تیکوں کفن پبھین دی جے رج ہوندا مدینہ تیکو کفا میں نہ ملیا میں دے سار تیرے دا نہیں کیوے پائے دل میں ٹرسا میں دے ڈٹھے اے رہا نہیں جی جی بسم اللہ جی جوانی امانے آنکھے آن دی امڑی سنوے ویر لکھینا تیکوں کفان پوہن دی جے رج ہوندا مدینہ تیکو کفا میں نہ ملیا مجھے سار تیرے دا نہیں کیویں پیدل میں ٹرسا میں دے ڈٹھے اوے رہا نہیں پر جامنی ہوئی وادو و پترا دی تیدہ ہے ممنون حسین احسان ہندہ جے چھولے جا کے کیتے ہر منزل تے جی جی بسم اللہ جی
ਪਰਚਾਨੀ ਹੋਵੀ ਦੋਹਾਂ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਤੇ ਤੁਹਾਡਾ ਹੈ ਮਮਨੂਨ ਹੁਸੈਨ ਸਾਨ ਹੁੰਦਾ ਹੈ ਜਹ ਚੋਲੇ ਚਾ ਕੇ ਕੀਤੇ ਹਰ ਮੰਜ਼ਲ ਤੇ ਹੋ ਕਿਉਂ ਆਉਂਦੀ ਆਈ ਜ਼ੈਨਬ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਵਿੱਚ ਵਾ ਜ਼ਹਰਾ ਦੇ ਦਿਲ ਦਾ ਚੈਨ ਮੁੱਕ ਨਸਲ ਵੰਦੀ ਕੁੱਲ ਸੈਦਾਂ ਦੀ ਤੇ ਨਾ ਰਸੀਆਂ ਪੈਂਦੀ